ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. دەرسىمىزنىڭ كەلگەن يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ: والعلم امنع صرفه إن عدلا كفعل التوكيد أو كثعلا دەيدۇ. ۋە ئەلەم، يەنى چەكلىنىدۇ بىر ئىسىمنىڭكى مۇنسەرىپلىقىنى، يەنى بۇ ئىسىمنى غەيرىمۇنسەرىپ قىلىنىدۇ دېمەكچى. نېمە ئۈچۈن؟ بىر ئەلەمىيەتنىڭ جەھىتىدىن. ئەلەم چەكلىگىن، ئۇ ئىسىم ئەلەمىيەتنىڭكى سەرپىنى چەكلىگىنكى، يەنى ئۇنىڭ مۇنسەرىپلىكىنى چەكلىگىن ئۇ ئىسىمنى، ئۇ ئىسىمنى غەيرىمۇنسەرىپ قىلغىن دەيدۇ. ئەلەمىيەت چەكلە ئەلەمنى، ئۇ ئەلەمنىڭكى سەرپىنى چەكلە دېمەكچىدە، امنع العلم، امنع صرفه دېگەندەك، ما ئۇزمىر ئامىل دېگەندەك بابمۇ بۇ. چەكلىگەن بىر ئەلەمنى. ئۇ، يەنى چەكلەۋ ئەلەمنىڭكى سەرپىنى چەكلەپ، بىر ئىسىم، ئىسىم ئەلەمىيەت بوپتۇ. ئۇنىڭكى ئەگەر ئۇ ئىسىمچۇ ئۇدۇل قىلىنغان بولسا، نېمە قىلىنىپتۇ؟ يەنە، مەسىلەن، يۆتكىلىپتۇ ئىسىم. ئۇنىڭ ئۆزىنى چەكلىگىن دەيدۇ. غەيرىمۇنسەرىپ قىلىنىدۇ دېمەكچى دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، ئەگەر ئۇدۇل قىلغان بولسا، پۇئەلغا ئوخشاش، تەۋكىدنىڭ پۇئەلىگە ئوخشاش. مەسىلەن، جۇمە، جۇمەئۇ، كۇتەئۇ، بۇسەئۇ دېگەندەك. بۇ ئەجمە. مەسىلەن، جائەنىل قەۋمۇ ئەجمەئۇنە دەيدىغان يەرنىڭ ئۆزىگە جۇمەئۇ دەپ مۇنداق كەلدىكەندە، ئەجمەئۇندىن جۇمەنىچۇ ئەدل قىلىۋالدۇق. جائەنىل قەۋمۇ ئەجمەئۇنە دېگەن ئۆزىگە، ئۇنىچۇ ئەجمەئۇنىڭ ئورنىغا جۇمە دەپ. ھەممىسى تەكىتنىڭكى جۇمە، كۇتە، بۇسە دېگەن كەلىمىلەر تەكىت ئۈچۈن كېلىدىغان كەلىمە. مۇشۇنداق تەۋكىدنىڭكى پۇئەلغا ئوخشاش ئۇدۇل قىلغان بولسا، إن عدلا، ئۇنىڭ ئۆزىمۇ قانداق قىلىنىدۇ؟ غەيرىمۇنسەرىپ قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، جاء النساء جمع. مەسىلەن، جاء النساء الجامعات، الجميعات دەيدىغاننىڭ ئورنىغا نېمە دېيىلىپتۇ؟ جۇمەئۇ دېيىلىپتۇ. جامىئاتتىن ئۇدۇل قىلىنىپتۇ، مەسىلەن. ورأيت النساء جمعا ومررت بالنساء جمعا دېگەنگە ئوخشاش. ھە، بۇنداق ئۇدۇل قىلغان بولسىمۇ، بۇ خىل ئۇدۇل قىلغان ئەلەمنىڭ ئۆزىنى سەرپتىن چەكلىگىن دەيدۇ. ياكى ئەۋ سۇئالغا ئوخشاش. أو كثعلى. سۇئال. يەنە دېمەك، سۇئالغا ئوخشاشكەن، ھەر قانداق ئاشۇ ئىسىم پۇئەل ۋەزنىگە كەلگەن بولسا دېمەكچىدە، بىر ئەلەمكى ئۇدۇل قىلىنىپتۇ، ئەلەمنى پۇئەل ۋەزنىگە، پۇئەل سىيغىسىغا ئۇدۇل قىلىپتۇ. ئۆمەر ئوخشاش، ئامىردىن ئۇدۇل قىلىندى. زۇپەر، زاپىردىن. سۇئال، سائىلدىن دېگەندەك مەسىلەن. بۇنىڭ ھەممىنىچۇ بىرى ئەلەمىيەت بولدى، ۋە يەنە بىرى ئىللەتچۇ ئەدل بولدى. يەنە بىر نەرسىدىن يۆتكەلدى. مۇشۇ جەھەتتىن بۇنىمۇ غەيرىمۇنسەرىپ قىلىنىدۇ. ئۇنىڭ سەرپىنى مەنئى قىلغان بۇ خىل ئەلەملەرنى دەيدۇ. والعدل والتعريف مانعا سحر، إذا به التعيين قصدا يعتبر. ۋە ئەدل ۋە تەرىپ، بۇ ئىككى ئىللەت، بىرى ئەدل باركەن. يەنە بىرىچۇ مەرىپىكەن. بۇ ئىككىسى سەھەر دېگەن كەلىمىنى ھەم مەنئى قىلغۇچىدۇر دەيدۇ. مانىئانى سەھەر دېمەكچىدە، ئىزاپەتنىڭ جەھىتىدىن تەسنىيە نۇن چۈشۈپ كەتتى. ئەدل ۋە تەرىپ ئىككىسى سەھەر دېگەن كەلىمە مەنئى قىلغۇچى بۇ ئىككىسى. قاچان؟ إذا به التعيين. قاچان ئاي سەھەر بىلەن بىر تەيىن، مۇشۇ بۈگۈنكى سەھەر بولسا، مەقسەت بولسا. إذا به التعيين قصدا يعتبر. قاچان ئاي سەھەر بىلەن ئېتىبارغا ئېلىنسا، تەيىننى، مەقسەتلىك ھالدا تەيىننى ئېتىبارغا ئېلىنغان بولسىكى، بۈگۈنكى سەھەر دېگەن بولسا. مەسىلەن، رأيت النوم رؤياي الجميلة في هذا السحر. مۇشۇ بۈگۈنكى كېچىدە بولغان بولسا. بۈگۈنكى مۇشۇ كېچىدە، مۇشۇ سەھەردە مۇنداق بولغان بولسا. ياكى استيقظت من نومي في هذا السحر دەپ. يەنى، سەھەر ئەگەر مۇتلەق بولسا، ئۇ مۇنسەرىپ بولۇۋېرىدۇ. ئەگەر ئۇ تەرىپ بوپتۇ. ھەم ئەدل باركەن، ھەم مەرۇپ، مەرۇپ بولۇش يەنى شۇ كۈننىڭ ئۆزىگە سەھەر بوپتۇ. تەيىننىڭ قەستى ئېتىبار قىلىنغان بولسا، ئۇ ۋاقىتتا ئۇنىمۇ قانداق قىلىنىدۇ؟ غەيرىي مۇنسەرىپ قىلىنىدۇ دېمەكچى دەيدۇ. خوش. وابن على الكسر فعالي علما مؤنثا وهو نظير جشما. ۋە مەبنى قىلغىن كەسرىنىڭ ئۈستىگە پائالىنى ئەلەم قىل. يەنى بىر ئەلەم مۇئەننەس پائالى ۋەزنىگە بولسا، ھەزامى، رەقاشى دېگەن ئوخشاش. بۇنىڭ ئۆزىدە قانداق قىلغان بىر مۇئەننەس ئەلەم پائالى ۋەزنى بولغان بولسا، كەسرىنىڭ ئۈستىگە مەبنى قىلغان. ھەزامى، رەقاشى دېگەن ئوخشاش دەيدۇ. ئۇ بولسا بۇ جۇشەمانىڭكى ئوخشىشىدۇ. دېمەك، بۇ ئەرەبچە بۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش باركەن. ئىككىسىنىڭ بىرسى ئەھلى ھىجازنىڭ كۆز قارىشى ئىكەن، كەسرىنىڭ ئۈستىگە مەبنى قىلىدىكەنمىز. ھازى ھىزامى ۋە رەئەيتۇ ھىزامى ۋە مەرەرتۇ بىھىزامى. ئىككىنچىسى بەنى تەمىمنىڭ مەزھىپى ئىكەن. ئۇ بولسا غەيرىي مۇنسەرىپقا ئوخشاش ئېراب بېرىشكەندە، بىرى ئەلەمىيەت، يەنە بىرى ئەدلنىڭ جەھىتى. ئەسلى ئۇ نېمە؟ ھازىمە، راقىشە دەيدۇ. ھازامى دېگەنچۇ ھازىمەدىن ئۇدۇل قىلىنغان دەيدۇ. راقاشىچۇ راقىشەدىن. بۇنى ھازامى ۋە راقاشىغا ئۇدۇل قىلىندى. دېمەك، بىر ئىللىتى نېمە بولدى؟ ئەدل بولدى دەيدۇ. يەنە بىرىگىچۇ بۇ ئەلەمىيەت. مۇشۇ جەھەتتىن بۇنى غەيرىي مۇنسەرىپ قىلىمىز دەيدىغان مۇنداق ئىككى خىل كۆز قارىشى باركەن. بولسا جۇشەمنىڭ ئوخشىشىدۇر دەيدۇ. يەنى جۇشەمنىڭ ئوخشىشى دېگەنلىكنىڭ ئۆزى، جۇشەمنىڭ ئوخشىشى دېگەنلىكنىڭ ئۆزى بەنى تەمىمنىڭكى كۆز قارىشى دېمەكچى. بۇ جۇشەم نېمىتى؟ جاشىمدىن مەدۇلتى، ئۇدۇل قىلىنغانتى. بۇنىڭ ئۆزىنى، بۇ جۇشەمنىڭ ئۆزىنى غەيرىي مۇنسەرىپ قىلىنغان، قىلىناتتى. بىر ئىللىتى ئەلەمىيەت، بىر ئىللىتى ئەدل دەپ قاراپ تۇرۇپ. دېمەك، بۇ ھەزامى رەقاشىنىڭ ئۆزىمۇ جۇشەمگە ئوخشاش غەيرىي مۇنسەرىپ قىلىنىدۇ دەيدىكەن. كىم؟ بەنى تەمىمچىلار. ئەمما ئەھلى ھىجاز ئۇنداق ئەمەسكەن. ئەھلى ھىجازلار ئۇنى كەسرىنىڭ ئۈستىگە مەبنى قىلىمىز دەيدىكەن. بەنى تەمىم، ياق، بۇ ئاشۇ جۇشەمگە ئوخشاش، ئۇ جۇشەمنىڭ ئوخشىشىدۇر. ئانداقى جۇشەمنى جاشىمدىن ئۇدۇل قىلىنغاندەك، ئۇدۇل قىلىپ غەيرىي مۇنسەرىپ بولغاندەك ۋە ئەلەمىيەت بولغاندەك، بۇ نېمىچۇ، بۇ ھەزامى ۋە رەققاشىمۇ غەيرىي مۇنسەرىپ قىلىنىدۇ دەيدىكەن. واصرفا عند تميم واصرفا ما نكر من كل ما التعريف فيه أثرا. عند تميم. خالاس، ما گەپ، ئەمدى يۇقىرى كېلىدىغان گەپ. ۋە ۋاسرىپەن، ۋە مۇنسىرىپ قىلغىن. بىر نەرسىنىڭكى نەكىر قىلىندى. من كل ما التعريف فيه أثرا. بىر نەرسىنىڭ ھەر قاندىقىدىنكى تەسىر كۆرسەتتى مەرىپە ئېنىڭدا. ئېنىڭدىچۇ مەرىپىلىك تەسىر كۆرسەتكەن نەرسىنىڭ ھەر قاندىقىدىن قانداق قىلغىن؟ نەكىر قىلغىن، مۇنسىرىپ قىلغىن بىر نەرسىگە نەكىر قىلىنغان نەرسىنى. نەكىر قىلىنغان نەرسىنى، يەنى مەرىپىلىك تەسىر كۆرسىتىلگەن نەرسىنىڭ ھەر قاندىقىدىن نەكىر قىلىنغان نەرسىنىڭ ئۆزى. ئەگەر ئۇ نەرسە ئەلەم بولماي نەكىر بولۇپ قېلىپ، مۇنسىرىپ قىلغىن دېمەكچى دەيدۇ. يەنى ئىككى ئىللەتنىڭ بىرى زايىل بولۇپ كەتتى-دە. مەسىلەن، ئۇنى غەيرىي مۇنسىرىپ قىلىش ئۈچۈن ئەلەمىيەت بولۇشى كېرەك. ئەلەمىيەت. بىر ئىللىتى ئەلەمىيەت، بىر ئىللىتى ئەدل بولۇشى كېرەك. ئۇنىڭدا ئەلەمىيەت زايىل بولۇپ كېتىپتۇ، ئۇنى نەكىر قىلىش بىلەن. خالاس، ئۇ مۇنسىرىپ قىلىنىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئىككى ئىللەتنىڭ بىرى زايىل بولۇپ كەتكەنلىكىنى. ئۇنىڭ ئۇ بىر ئىللەتنىڭ ئۆزىلا قېلىپ قالغانلىقى بۇ. يەنى ئەدلنىڭ قېلىپ قالغانلىقى، ئەلەم بولماي، پەقەت ئەدل بولۇپ قېپتۇ. بۇنىڭ ئۆزى مۇنسىرىپ، ئۇنىچۇ، غەيرىي مۇنسىرىپ قىلىشنى تەقەززا قىلمايدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۆزى مەنئى سەرپنى تەلەپ قىلمايدۇ. مەسىلەن، مەدى كەرەب، غەتپان، پاتىمە، ئىبراھىم، ئۇ بۇ دېگەندەك. بۇنىڭ ھەممىسىدە ھەم ئەلەمىيەت، ھەم ئىككى ئىللەت بار دېمەكچى. دېمەك، ئۇ نەرسە ئەگەر ئەلەمىيەت بولماي، گەرچە ئەدل قىلىنغان بولسۇن، ئۇدۇل بولغان بولسىمۇ ياكى ئەدل قىلىنمىغان بولسىمۇ، ئەلەمىيەت بولماپتۇ، نەكىر قىلىنىپتۇ. بۇ ۋاقىتتا ئۇنى ۋاسرىفەن، مۇنسىرىپ قىلغىن دەيدۇ. مەرىپە تەسىر كۆرسەتكەن نەرسە ھەر قانداقتىن نەكىر قىلىنغان بولسا، دېمەك، ئەلەمىيەت بولغان بولسا، ۋە ھەرقانچە ئەدلى ۋە باشقا ئىللەتلىرى بولغان بولسىمۇ، بىر ئىللەت كۇپايە قىلمايدۇ ئۇنىڭ دەيدۇ. بۇنىڭدا ئىككى ئىللەت تولۇق بولۇشى كېرەك دەيدۇ. خوش. وما يكون منه منقوصا ففي إعرابه نهج جوار يقتفي. ۋە بىر نەرسىكى، يەنى دېمەك، بولىدۇ ئۇ نەرسە مەنقۇس بولغان نەرسىدە. مەنقۇس بوپتۇ. ئۇ مەنقۇس بولغان نەرسىنىڭ ئېرابىچۇ؟ ئەگىشىدۇ. ئۇ مەنقۇس بولغان نەرسىنىڭ ئېرابى جاۋارىننىڭ مەنھەجىگە ئەگىشىدۇ. ئەي، جاۋارىننىڭ ئېرابى قانداق بىر ئېراب بېرىلىدۇ؟ شۇ بويىچە بولىدۇ. دېمەك، ھەر قانداق مەنقۇسكى ئۇنىڭ ئوخشىشى، مەسىلەن، نېمىدىن؟ ھېلىقى ئاخىرى ئىسىم سەھىھ بولغان نەرسىدىن بولغان ئۇنىڭ ئوخشىشى غەيرىمۇنسەرىپ بوپتۇ. غەيرىمۇنسەرىپ بوپتۇ. سەرپتىن مەمنۇ بولغان بولسا، جاۋارىنغا مۇئامىلە قىلىنغاندەك مۇئامىلە قىلىنىدۇ. يەنى رەپ ۋە جەرلىك ھالەتتە تەنۋىن قىلىنىدۇ. ئۇنىڭدىكى تەنۋىننى تەنۋىن ئىۋاز دەپ تۇرۇپ ۋە پەتھە بىلەن نەسب قىلىنىدۇ. تەنۋىن يوق دەپ ئۇ گەپلەرنى يۇقىرى بىر قاتار بايان قىلىپ ئۆتكەن. بىر نەرسىكى بولىدۇ، ئۇ، يەنى ھەر قانداق مەنقۇسكى بولىدۇ، ئۇنىڭ نەزىرى ئىسىم سەھىھتىن مەمنۇ سەرپتىن. ئۇنىڭ جاۋارىنغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىنىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىر ئىسىم، ئىسىم سەھىھ بوپتۇ. جارىن، جاۋارى، قادى، مەسىلەن، راۋى دېگەندەك ھەممىسى مەنقۇستى. بۇنىڭ ئېرابى قانداق بولىدۇ دېگەندە، جاۋارىنغا ئېراب بەرگەندەك، جاۋارىننىڭ ئېرابىغا مەنھەجىگىچۇ ئەگىشىدۇ بۇنىڭ ئېرابىدا دەيدۇ. دېمەك، بۇنىڭ ئىسىم سەھىھنىڭكى ئېراب بەرگىنى ئوخشاش. جاۋارىنغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلساق بولىدۇ دەيدۇ. ئىسىم سەھىھ بولغان بولسا. مەنقۇس بولغان نەرسە. ولاضطرار أو تناسب صرف ذو المنع والمصروف قد لا ينصرف. ئەمدى بىر سىقىلىشنىڭ جەھىتىدىن، مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن ياكى بىر مۇناسىپ، تاناسۇپنىڭ جەھىتىدىن ياكى ئۇنىڭ بېشى شۇنى تەلەپ قىلىپ قالدى. كەلىمنىڭ، شۇ كەلىمنىڭ بېشى يا ئايىغى ئاشۇنداق ئوقۇلۇشىنى تەلەپ قىلىپ قالدى. ياكى مەجبۇر بولۇپ قالدى، ياكى ئالدى-كەينىدىكى كەلىمنىڭكى ئىككى قوشنىلىرىغا قاراپ بىر مۇناسىۋەتنىڭ جەھىتىدىن سەرپ قىلىنىدۇ. قانداق؟ زۇل مەنئىنى. يەنى ئۇنى توسۇشقا تېگىشلىك غەيرىمۇنسىرىپ بولغان نەرسىنىڭ ئۆزى مۇنسىرىپ ئوخشىمۇ بولۇپ قالىدۇ. ۋە مەسرۇپ بەزىدە مۇنسىرىپ بولغان نەرسە بەزىدە غەيرىمۇنسىرىپ بولۇپ قالىدۇ دەيدۇ. يەنى دېمەك، دۇرۇس بولىدۇ، زۆرۈرەت جەريانىدا مۇنسىرىپ بولمايدىغان نەرسىنىڭ سەرپى مۇنسىرىپ بولۇپ قالىدۇ. مەسىلەن، شائىرنىڭ قەۋلى كېلىپتۇ-دە، تبصر خليلي هل ترى من ظعائني دەپ. تبصر، تبصر، كۆرگىن، ئەي دوستۇم. تبصر خليلي، يەنى يا خليلي دېمەكچىلەر. كۆرگىن، ئەي مېنىڭ دوستۇم، هل ترى من ظعائني. سەن بىر زائىننى كۆردۈڭ. زائىن دېگەن بىر زائىنەنىڭ جەمئىسى زائىن. ئۇنىڭ بىر ئايال كىشى مەقسەتكەن-دە. زائىننى كۆردۈڭمۇ دەپ. زائىنى. يەنى بۇ يەردە نېمە؟ بۇ قانداق بولدى دېگەندە، مۇنسىرىپ بولمايدىغان نەرسىنىڭ ئۆزىنى غەيرىمۇنسىرىپنى سەرپ قىلدىكى، من ظعائني دەپ ئوقۇدى. بۇ ئۇنداق ئوقۇش ناھايىتى كۆپ دەيدۇ. بۇنىڭغا بەسرىلىك ۋە ئىجبەك، كۇپىيلىق ئىككىلا مورفولوگىيە ئۆلىمالىرى، سىنتاكسىس ئۆلىمالىرى بىرلىككە كەلدى، نەھۋى ئۆلىمالىرى دەيدۇ. ھەم ئۇنىچۇ، ئۇ سەرپ قىلىش ھەم مۇناسىۋەتنىڭ جەھىتى، بىر تاناسۇپنىڭ جەھىتىدىن ھەم غەيرىمۇنسىرىپ بولۇشقا لايىق بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئەتراپىدىكى كەلىمىنىڭ ئالدى-كەينىگە قاراپ، مۇشۇ مۇناسىۋەتنى ساقلاپ قالمىساق بولمايدىكەن دەپ يۈرۈپ، مۇناسىپ بولۇشنىڭ، تاناسۇپنىڭ جەھىتىدىن ئۇنى غەيرىمۇنسىرىپ بولۇشقا لايىق بولغان نەرسىنى مۇنسىرىپ ئوقۇش ھەم بولۇپ قالدى. قانداق ئايەت كەرىمە دېگەندەك، سلاسل وأغلالا وسعيرا. سلاسل، بۇ مەساجىدە، مەدارىسە دېگەندەك سىيغە مۇنتەرجىم سىيغىسى كەلگەنتى بۇ. بۇ مۇنداقچۇ تاناسىپ جەھەتتىن ئەغلالەن ۋە سەئىرا دېگەن مۇشۇ مۇناسىۋەت بولغان بولسۇن دېگەن جەھەتتىن سەلاسىلەن دەپ ئادەم ئوقۇلۇپ قاپ قالدى دەيدۇ. مۇنسەرىپ، غەيرىي مۇنسەرىپ بولغان نەرسىمىزنى مۇنسەرىپمۇ ئوقۇلۇپ قاپ قالدى دەيدۇ. مەسىلەن، سارا، سەلاسىل بۇ مۇنسەرىپ قىلىپ. نېمە ئۈچۈن؟ ئۆزىنىڭ كېيىنكىگە مۇناسىپ بولسۇن ئۈچۈن ئەغلالەن ۋە سەئىراغا دەيدۇ. والمصروف قد لا ينصرف. ۋە بەزىدە مەسرۇپ، يەنى مۇنسەرىپ بولغان نەرسە بەزىچۇ غەيرىي مۇنسەرىپ بولۇپ قالىدۇ دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، مۇنسەرىپ بولغان نەرسە، ئۇنى قانداق دېگەندە، وممن ولد عامر ذو الطول وذو العرض دەپ. ئامىر مەدە، وممن ولد عامر ذو الطول. ئەسلى بۇ ئامىر سەرپتىن بۇ، مۇنسەرىپتىن. بۇ ئەلەمىيەتتىن باشقا نېمىچۇ ھېچقانداق ئىللەت يوقتى. بۇ مۇنسەرىپ بۇ يەردە قانداق قىلىندى دېگەندە، غەيرىي مۇنسەرىپ قالدى، ئامىرۇ دەپ. يەنى تەنۋىندىن خالىي بولدى. بەزى بۇنداق مۇنسەرىپچۇ غەيرىي مۇنسەرىپ بولۇپ قالىدۇ دەيدۇ. وممن ولد عامر ذو الطول وذو العرض. دېگەن ئوخشاش. ئامىرۇن دېمىدى، ئامىرۇ دەپ ئوقۇلدى. بەزى بۇنداق غەيرىي مۇنسەرىپچۇ، مۇنسەرىپچۇ غەيرىي مۇنسەرىپ بولۇپ قالىدۇ. بىر مۇناسىۋەتنىڭ جەھىتىدىن دەيدۇ، ئوخشاش. ياكى زۆرۈرەتنىڭ جەھىتىدىن دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز تۈگىدى. ئىنشائاللا بۇ مۇنسەرىپ، غەيرىي مۇنسەرىپ دېگەن بابتىن پارىغ بولدۇق. ئاللاھنىڭ پەزلى رەھمىتى بىلەن. ئالدىمىز دەرس ئىنشائاللا ئىئرابۇل فېئلى دېگەن دەرسىدە دەرسىمىزنى ئاللا خالىسا داۋام قىلىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.